ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم الذين ينفقون أموالهم بالليل والنهار بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين آمین یا رب العالمین دل چھم سٹھا بیتاب وچھا بروئے جناب
سلیحم میں جگرس ہو باب وچھا بروئے جناب دل چھم سٹھا بیتاب وچھا بروئے جناب کسون اندرم دادی گمو میں کرہم لادی کسون اندرم دادی گمو میں کرہم لادی گنہن ہند عام سلام وچھا بروئے جناب گنہن ہند عام سلام وچھا بروئے جناب سلیحم میں جگرس ہو باب وچھا بروئے جناب آور کرنس نفسن رات دو چھس منز فکرن آور کرنس نفسن رات دو چھس منز فکرن سلنم میں سری عذاب وچھا بروئے جناب سلنم میں سری عذاب وچھا بروئے جناب سلیحم میں جگرس ہو باب وچھا بروئے جناب یار دوست اولاد سری یم بے وفا سری یار دوست اولاد سری یم بے وفا سری سی چھ میون جواب وچھا بروئے جناب سی چھ میون جواب وچھا بروئے جناب سلنم میں جگرس ہو باب وچھا بروئے جناب ہم دوستانہ بزرگی و برتری اللہ تعالیٰ سخت سزا ہوار یس اللہ تعالیٰ پن ذات اندر پنن اسماء و صفات اندر پنن افعال اندر تنہا تلا شریک نہ ذات اندر کان شریک نہ کان ہمسر نہ کان مثل تس علاؤ نہ کان خالق و مالک نہ تس علاؤ کان منتظم و مدبر یمس شخصس اللہ تعالیٰ ہدایت دی تمس کس ہیکہ گمراہ کرت یمس اللہ تعالیٰ گمراہ کر تمس کس ہیکہ ہدایت دیت
درود و سلام اسن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم انسانیت اسکن آئے آخری پاغمبر مبعوث فرماؤن رب شتمن متعلق پانے کرن قرآن مجید اسم زیلان ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین تو یہاں شو خاتم النبیین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت تکمیل سب دے تہند دنیا اندر ان پت ونی کہ نو پیغمبر ونی کہ نو کتاب ونی کہ نو شریعت ونی کہ نو دین ونی کہ نو طریقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی یہ دین مکمل کرن ام پت پرسک صحابن حجت الوداع کس موقع پہ اس واتنو سوری یہ ربن اس کن وہائی کر تمو دس گواہی تہ کرو تمچ حق ادائیگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ واتنو سہ دین آسمان اعلیٰ کن تجک پنہ چشمان مبارک آسمان اعلیٰ کن تجک پنہ چشمان مبارک اور شہادت انگج تجک تھوت ربس ونک اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد اے ربس روز ات پیڑ گواہ اے ربس روز ات پیڑ گواہ اے ربس روز ات پیڑ گواہ نبی علیہ الصلوۃ والسلام واتنو تی سورے انسانیت استام یہ زہ تس کن وہائی کرت ام پتہ آئے امت کن شانن پیٹھ یہ ذمہ داری تراؤن اس آو ون یہ دعوت واتن جو تمس تام اس نیتن موجود یہ دعوت واتن جو تمس تام اس یتن غیر حاضر یہ فرمان مبارک بیان کرن پت پی یہ ذمہ داری امت کن شانن پیٹھ ون چی تہن ذمہ داری یہ مین ذمہ داری یہ دین واتناون گھر پت گھر یہ دین واتناون علاقہ پت علاقہ یہ دین واتناون بستین اندر شہرن اندر تو گامن اندر اتھندر روزو پہل کرن اتھندر روزو سعی تو کوشش کرن توتام یوتام اللہ تعالیٰ ہن یہ زندگی چھ تھمت توتام روزو کوشش کرن دیو اللہ تعالیٰ سون دنیا بنائے بہتر سونا آخرت بنائے بہتر اللہ تعالیٰ کرن یہ جماعت پنن حفاظت اللہ تعالیٰ کرن یور ان والن پنن حفاظت از کرن رب سن جائز حاجت روا از کرن حاضرین ہن جائز حاجت روا اے رب سون قیام کر قبول اے رب سون سیام کر قبول اے رب سون منگن کر قبول اے رب سون دعا کر قبول اے رب یمس جائز حاجت تس کروا از کر اس روا جلد کر اس روا آمین یا رب العالمین حمد و ثنت و درود و سلام بعد قرآن توکل چھ قرآن مجید اک اہم اصطلاح توکل چھ قرآن مجید اک اہم اصطلاح یمک لغوی معنی گو بھروس کرن اعتماد کرن اکس مسلمانس گژھ کلی طور اعتماد تو بھروس آسن حضرت رب العالمین سندس ذات مبارکس پہ مسلمانس گسی یقین حاصل آسن امس کھاون وول چاون وول ام سن ضرورت پور کرن وول امس حاجت روا کرن وول ام سن دعا بوزن وول ام سن مناجات بوزن وول ام سن فریاد بوزن وول امس رزق عطا کرن وول چھ صرف ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ رب چھ قرآن کریم اس پس فرماون وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ رَبَّ النِّسْبَاغَمْبَرْ جِنَابِ مُحَمَّدُ الرَّسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ كَرَنْ بَيَانْ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ یہ لحظ تو امین بند میں متعلق سوال کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لحاظ مین بند سے میں متعلق سوال کرنے یہ لحاظ مین بند میں متعلق سے پرشنے یا رسول اللہ تمن ونز
فعنی قریب دی من ونزی سرب شو قریب سرب شو نزدیک یمس ربس متعلق تو سوال شو کرن فعنی قریب سو شو قریب سو شو نزدیک کوتاہ قریب تو کوتاہ نزدیک بل ہوا اقرب الیہ من حبل الورید ہے شہر گو خود تشو زیادہ نزدیک پروردگار یہ لحاظ یمین بند میں متعلق سوال کرنے یمن ونی سرب چھو قریب اجیب دعوت الداعی اذا دعانی فلیستجیبو لی یمن ونی سرب چھو قریب یل تو اتمی سربس پچتو امی انسان چناد لائن اجیب دعوت الداعی اذا دعان سرب شتون ناد بوزن سرب شتون آلو بوزن رب اسے شاز جمع گمیت بوزت سوئن تی آلو آز بوزت سوئن ناد آز بوزت حاضرینن ہن پریاد آز کرت سانن بڑن کیوں لکتن گنان مغفرت کرت سانن ایبن پرد پوشی آمین یا رب العالمین یہ لحاظ ربس متعلق سوال کرنے اس سکت دب زوک سشو قریب سشو تون آلو بوزن سشو تون ناد بوزن نہ کسی بوزن یوت بلکہ قبولیت تی بخشن تون دن عالون قبولیت تی بخشن تون دن فریادن ذات ذوالجلال حضرت اللہ پانے کرن اے اللہ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین یمن ونیو یمن میانن بندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ونیو رب شو فرماون وقال ربکم ادعونی استجب لکم میانیو بندو تی لو ربس ناد میانیو بندو تی منگیو ربس دعا رب شو تہندین دعاہن قبولیت بخشن وول ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین یس حض میانیو بندو منز می منگن سندر تکبر کری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس حض میں آنو بندو اندر میں منگن سندر شرم کری ہچکی چاہٹ کری میں منگن سندر رب العالمین چی تمس متعلق فرماون سیدخلون جہنم داخرین سو حض کرنے بان قریب داخل جہنم یا رسول اللہ یس ربس منگنس مز تکبر کر دب میں کیا ضرورت چھ بنگ رب العالمین میں کیا ضرورت چھ بکر سوال پروردگارس میں کیا ضرورت چھ بکر دعا پروردگارس ربن سبرنی بان قریب جہنمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرورت چھ مسلمانو توکل سان پچھ سان ومیت سان ناد لائن حضرت رب العالمین سوئش سن آلو بوزن وول سوئش سن فریاد بوزن وول سوئش سن ناد بوزن وول امام ابن کثیر انن البدایت والنہایہ سندر اس مشہور تاریخ اس کتاب تاریخ ابن کثیر البدایت والنہایہ ات مز انن امام ابن کثیر رحمت اللہ دپن دوہا بنیو الہز پس آس ومید آس دپن دوہا بنیو سالم بن عبداللہ بن سالم بن عبداللہ بن عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ گو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس لڑک سن لڑک نچی سن نچو یہ ہویا بیت اللہ حج کرن خاطر یہ ہویا کعبۃ اللہ حج کرن خاطر ام پت یل طواف قدوم لوگن کرن یل طواف کعبہ لوگن کرن وقت بادشاہ اس امس وچن وقت بادشاہ اس حشام بن عبد الملک بن مروان ام وچ سالم رحمت اللہ علیہ کعبہ کرن طواف یہ کرن کعبہ طواف ییل امس بادشاہ پہ اسکن نظر
ام سالم رحمت اللہ علیہس قربان اتس کت ام تلمت قربان پن اتس کت ام یل قربان تلمت اتس کت بی وچھن ام صادر پٹا دوران طواف ولت پن جسمس بادشاہ لگو تک تخمین بادشاہ لگو ہیر پیٹ بون ام سندس لباس سرسی تخمین تروہ درہم کھت زیادہ اس امی لباس قیمت بنان اس امس صادر پٹا ولت چپن اس قربان اس بادشاہ لگو امی تخمیم تروہ درہم کھت زیادہ اس امی قیمت بنان بادشاہ گو امس نزدیک دپن یہ عظیم خاندان چشمہ چراغ یہ نیچو عبداللہ بن عمر رضی اللہ عنہ سند مے پز امس نزدیک گھن ام سندس احترامس مز پز امس پرسن امس ما ضرورت کی یہ گو امس نزدیک دپن سالم رحمت اللہ علیہ سلنی حاج بس بادشاہ بس حاجت ضرورت ولون پن حاجت بکر روا بادشاہ چھ ون امیر چھ ون حضرت سالم رحمت اللہ علیہس ہے ثما کی ضرورت ثما کی حاجت ون بکر حاجت روا یہ ضرورت چھ بکر ادا ون سا کیا ضرورت سلنی حاج سالم رحمت اللہ علیہ لوگس ون انی لاستحی من اللہ ان اسأل فی بیتہ غیرہ وچھو یقین کیا پس کیا ومید کیا رب سندس ذاتس پہ توکل تو بھروس کیا دوپنس اے بادشاہ اے امیر مے شرم ایون رب العالمین سندس گھرس اندر روزت کیا کر بس گھرس سوال گارن نش نیون پن ضرورت گارن نش نیون پن حاجت قبرن پہ گھت پن حاجت ساڑن زیارتن پہ گھت پن حاجت ساڑن برنن بونن نش پن حاجت نیون کعبت اللہ مز بہت سالم رحمت اللہ علیہ وقت کس امیرس ونن وقت کس بادشاہس ونن اے بادشاہ اے امیر المومنین مے مند شیون مے شرم ایون رب العالمین سندس گھرس مز ست کیا کر بس گھرس سوال رب اس کت گھو ور سوال ہت اس نمو پن سوال ذی نش اس انو پن پریشانی ذی نش پروردگار اس انو پن تکلیف ذی نش پروردگار از کر سانن مریضن شفا از کر سانن بیمارن شفا اندرم دادن کر اندری دوا نبرم مرزن کر نبری شفا ربا یت بستی من جز بیمار تس کر شفا علاقس من جز بیمار تس کر شفا از شی ربا مسلمان جمع گمیتی مو اندر شیوارت تمی ماجت من ضرورت من ربا از کر سن جائز حاجت روا کیا محتاج شتیم کیا ضرورت من شتیم تم چن پن سوال تی کنسی حکن وینیت تم چن پن ضرورت کنسی بروکن حکن تیویت ربا تم کمی نش تھوین پن حاجت پن ضرورت ثی ور از دربارس مز آمت لاڑن لاڑن از کر تہن ضرورت پور از کر تہند حاجت روا از کر تہند تکالیف دور آمین یا رب العالمین بادشاہ امیر مے شرم ایون رب سندس گھرس مز بہت کیا کر بس گھرس سوال دپن بادشاہ وی پیاران دپن یہ کر مکلائے طواف کعبہ کس صحن مز نیری نیبر بہ پرسس بیے یہ عظیم خاندان چشمو چراغ بہ پرسس بیے پیس مز ضرورت یل یمو طواف مکلو کرت بادشاہ گو بیے نزدیک الان قد خرجت من بیت اللہ یام یہ کعبت اللہ مز نیبر دراؤ بادشاہ گو بیے نزدیک بیے گو قریب بادشاہ لوگ ون پھسلنی حاجہ ون درائیو کعبت اللہ کی سان مز نیبر اے سالم رحمت اللہ علیہ ون چھسے ونن بشسے امیر المومنین ون کی امشو حاجت ضرورت بکر یادا یہ ضرورت چھی ون بشس امیر عطا کرے یور ونس دبن سی بادشاہ من حوائج الدنیا او من حوائج الام من حوائج الاخرہ اے بادشاہ چون مراد چھ دنیاوی حاجت کن اخروی حاجت بادشاہ لوگ اس ون دوپنے سے سالم رحمت اللہ علیہ دنیاوی حاجت ہے کئی روا کرت اخروی حاجت کے چھم طاقت بکر روا اس من چھا کس طاقت
کانشن طاقت اس دنیاک حاجت روا کرن طاقت آخرت چن کت یل الحمد شریف پڑھ رب الحمد شریف مز فرما الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین رب دبن تمام حمد عالمین ہندس ربس یس رحمان یس رحیم بیس قیامت کے دہک مالک رب کیا کرنا اتن خاص کر ذکر قیامت بس قیامت کے دہک مالک رب چھنا یم دنیا مالک رب چھ یم دنیا تہ مالک تیل کیا رب ون مالک یوم الدین بس قیامت کے دہک مالک بعض مفسر ام کس تفسیرس اندر لکھن دپن دنیا مکس انسانس عارضی طور انسانس دنیا مزان یہ ملکیت حاصل یہ دپان زمین مین مکان میون ہے یہ دکان میون عارضی طور یہ دنیا مزہ ملکیت حاصل یہ دپان باغ میون پھلان چیز میون پھستان چیز میون حالانکہ ام سن پریت اکس انسان سند انجام امس ڑو اتو یم دنیا مز ن پور زندگی کری محنت ارب بد روپیے کمائے آخر کار ڑو اتو دنیا مز نیرون کھ چیز نی ست نہ دت ونیک تام کنس اولادن پنس مالس کھ چیز ست ہے ام کر پور زندگی محنت آرام کی چیز ثور تھوس قبر من ست کنس اولادن کنس گوبر نہ کنس کور پن ماج کھ چیز نا ست کھ ضرورت چیز نا قبر من ست رب دن مالک یوم الدین بس قیامت کے دہک مالک معنی گو بندو دنیا تھی عارضی ملکیت حاصل مگر یل قیامت بپا سپد تی عارضی ملکیت تھی حاصل تی تن تنہا مالک ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر ہو یہ سہ وقتی طور دعوی کران ہے یہ مکان میون ہے یہ زمین مین ہے یہ پھلان چیز میون حالانکہ سون نا کہین یل اس وچھ ات ون خالد یت یور کرتو تور کتھ سامان انسانو کت دنیا پت چھ گومت دیوان انسانو اس دن سارن چیزن تھپ دپان یہ سوری سون ہے یہ سوری میون بس نا پنس وراثتس من اخ حصہ تہ پن وراثت مز دس نا اخ پانس تک دمڑ دس نا پن وراثت مز مگر اس ون وول امس نا خبر پان پن پانچ تا یہ چون تین چون تین کنسے ہوں اسے ڑو اتو یم دنیا مز نیر ٹھیک تمائے بنیومت زیادہ ٹھیک دنیاک محبت زیادہ پہم دلس مز جائے کرم دنیا پت چھ گومت دیوان انسانو یت یور کرتو تور کتھ سامان انسانو او متحق شکھ واد دتھ تابع بروزی چون الستو بربکم بڑی کرمت آنکار کالو بلا قرآن ونن قرآن ونن ربن کرے جمع اکس عالمس مز پت ہن واد الستو بربکم لوکو وچھنا تہد رب اس گرخ نیرت کالو بلا بے شک چھ سون سون رب اے پروردگار اش تسلیم کرن چھ سون رب او متحق شک واد دت تابع بروزی چون افائی اہدک ونس کرتو پاس انسانو افائی اہدک ونس کرتو پاس انسانو کچھک دپان یہ ضرورت زمین یہ چھ سوری میون
چھن کہاں سے ہوتا؟ سانی والدین، تہند والدین، تہند والدین تم تہ آئی یہ دعوہ کرن مگر تم تہ گئی ژھڑو اتھو واپس، قسم چھم کعبہ کس رب سن اس تہ نہ ژھڑو اتھو واپس گھن، موت سانس انتظارس مز، موت سانس طاقس مز بہت، لوگ دپن ماہ رمضان کپر آو کپر دراو فکر ترن، ماہ رمضان ہتن پنس اختتامس واتن، اس گنزراون ماہ رمضان ووت اختتامس، اس نہ گنزراو نہیں سن زندگی ہن اختتامس واتن، اس گئی اکھ وری اکھ سٹپ گئی اس موتس قریب، کیا پتہ کر یا لو، کیا پتہ کر دی رب لو، گوین نہ پانس متعلق زیادہ پارس یم وری تم فرد یم یم مسجد ہن زینت اس آسن بنت، یم یت مسجد مز عبادت کرن، یت مسجد مز قیام اللیل کرن، یت مسجد مز جمعہ پرن، یت مسجد مز پنج وقت نماز پرن، کتے آس اڑن رہے اولاد، اڑن رہے والدین، اڑن رہو مول، اڑن رہے اڑن رہو موج، اڑن رہو کور، اڑن رہے گھر واجن، یم پروس آس اس اندر موجود، اس درمیان موجود، آج چھکن اس پانس درمیان موجود لب مشی یم بستی ہند کی تم پن فرد یاد، یم برہم سپن اس آسن برہ برہ یت ماہ رمضان صدر مگر گئی پنس دنیا کن واپس، کہین ہت گئی نا کان چیز ہت گئی نا کت چھک دپان یہ ذرت زمین یہ سوری میون، یہند یہ گڑ اوس تم کتی نادان انسانو، یہند یہ گڑ اوس تم کتی نادان انسانو، یہ سن نادانی، یہ سن بےخل دپان شاید اس دنیا مزید روزان ہمیشہ شاید ساس بدس ورس دنیا مزے روزان مگر ٹھیک پتہ دنیا زندگی کیا ٹھیک معلوم دنیا زندگی کچھ مختصر بچپن جوانی طیب جر یم ترے لمحات مختصر زندگی بس مز تجزیہ کران پنس پانس رحت اس بہ لکوٹ بچے آز آئی عمر آج میں پانس بچے اللہ تعالیٰ سن قسم سے زندگی تیوت تیز رفتاری سان گزران فکرے چھ تر بچے کپر گو بوڑ یہ کپر گو جوان تو جوان کپر گو بزرگ فکرے چھ تر کھین سمجھ یہ مے دشن کھوڑ آ سفید ریشل بزرگ زور وری بروس بہن ونس کرون آ ریش آج سفید ریشل گیت گھن پنس موتس انسان قریب اکھ اکھ دہ گزران اکھ اکھ پل گزران اکھ اکھ گڑی گزران پریت کان انسان گھن موتس قریب مگر امہ باوجود نس موتک احساس کس تو موت یاد ساری دنیا مز مست مدوش ساری پنہ کام مز آوری ساری آورمت دنیا مگر زندگی چھو میانو عزیزو اللہ تعالیٰ سند قسم کیا بچپن جوانی طیب جر ہم چھتر لمحات ہم گزرنس ماش لگن تر انسانو مے اس پنن کیا پنن عزیز دوس اس مے کیا مے سید وطن بہوان مے پیوان اکثر تم یاد یل یتھ موقع آسن تم گئی پنس دنیا کن روا اس تم معاملات اس تعلقات اس وطن بہن ربا تم تز مغفرت حاضرین ہند اموات تم تز مغفرت یم پن عزیز گئی دور پن قریب گئی دور پن یار دوست گئی دور ربا تم سارے کرز مغفرت یت بستی اندر تہ گزرے وارہ حال حالی گزرے سہ لکٹ نوجوان ربا تس تز مغفرت حال حالی گزرے یتن پن محترم بلال صبح گزرے والد تم مسجد مز باقی پن عزیز تم گزرے پن قریبی سارے کرن مغفرت اللہ تعالیٰ آمین یا رب العالمین یم گزرنس ماش لگن تر انسانو حرف آخر تو آخری کت اگر فکر ترو یہ موضوع لوب لو باب کت باب آدم سوت کو
ابن آدم ہے تا چن پیال موتن کیاز شک مشران انسانو چن پیال موتن کیاز شک مشران انسانو من حوائج الدنيا ام من حوائج الاخره اے بادشاہ اے امیر المومنین یلی من سوان نی شک حاجت ما چی ضرورت تیل بوز دنیاوی حاجت ہے کیما روا کرت کن اخروی حاجت بادشاہن ونس اے سالم رحمت اللہ علی دنیاوی حاجت ہے کئی گبر روا کرت آخرت کی حاجت تک شمن طاقت سو کیا ہے کئی روا کرت تا چھمن اختیار ہے تا کیا دیمائی یہ چھم اختیار ہے کئی دیت دوبنس بادشاہ بوز تین ما سالت الدنیا من یملکوها فکیف اسألوها من لا یملکوها تیل بوز میں شنی یہ دنیا تمس مغمت یس یم دنیو خالق و مالک یس یم دنیو پود کرن وول میں شنی یہ دنیا تمس مغمت یم سز ملکیت یس یم مالک یہ دنیا قت منگئی بچے بادشاہ نشک سم مالک نشی چین ملکیت یہ دنیا ہے کہنے بہ منگت میں شن دنیا ضرورت میں شی پست و امید پنس رب العالمین س میں شی پاس اللہ تعالیٰ ہس پہ میں شی توکل تمس پہ میں کیا ضرورت بہ منگ بادشاہ ضرورت حاجت پلن میں کیا ضرورت بہ پھلا پنن دامن بادشاہ برو بہ پھلا پنن دامن بادشاہن ہندس بادشاہ برو کن بہ پھلا پنن اتھ ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ سنس دربارس برو کن بہ کھول رب سنس دربارس مز مسرا بہم پنن اتھ میں کیا ضرورت بہ منگے ژے توکل پس ومید بروس اعتماد رب العالمین سند ذاتس پہ یہ اس ابو بکر صدیق سن توکل تم گئی ساری دولت اسلام اس دن خاطر تیار ساری دولت نبی صلی اللہ علیہ وسلم پرس ابو بکر رضی اللہ عیال خاطر تھو تھے کیا عرض کرن دپن تیند خاطر چھ رب کافی تیند خاطر چھ کافی تسن رسول امیک مانا گو تیند خاطر تھوم رب سن رضا مندی تیند خاطر تھوم تہن رضا مندی یا رسول اللہ توکل وشو کیا اس تھوان گوڑے بچن ہند فیوچر سیکیور کر دپن میٹ لائف کھول ہے لائف انشورن پالسی کر ہے بچہ شی مستقبلس من گسی معامل ابو بکر صدیق سن توکل وچھو پنن سوری دولت کرن پیش سوال من کرنا یا خطر کیا تھوت تہند خطر تھوم رب سن رضا مندی تہند رضا مندی یا رسول اللہ یہ گو توکل یہ بروس فاروق اعظم دون نصب دولت باقی صحابہ تہ پنن پنن دولت کرن پیش عثمان رضی اللہ تعالیٰ عنہ 300 اونٹ یا 900 اونٹ کرن پیش عبد الرحمن ابن عوف تہ پنن دولت کرن پیش در خدمت رسول اللہ کیا صحابن اس اعتماد تمن اس رب سندس ذاتس پہ بروس تمن اس توکل حضرت رب العالمینس پہ تمن اس یقین اس کھاون وول تو چاون وول چھ حضرت اللہ یم ربن اس پاد کر سو رب تھوین اس پاک سو رب دین اس رزق مار کی سو سوز رزق تو اس خرچاون اللہ تعالی سن جن وتر بس حضرت علی رضی اللہ تعالی عنہ اس متعلق چھ تاریخ گوا ام سن جس خدمت اس مزاو ایک دو ایرو بیاک حضرت علی مرتضی رضی اللہ تعالی شجاعت کے علم بردار بہادری ہز علامت یمس اسد اس لقب اسد اللہ یعنی رب سن س دینک س اس لقب امس اسد اس یہ اس شجاعت یہ اس بہادری حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ام سن سی خدمت اس مزاو ایک دو ایرو بیاک عرض کرن دپن حضرت مسکین چھس محتاج چھس کیس حدیث اس تہ مسکین اس تہ محتاج یوان منز شاید شرارت تہ کھسن اس پتہ دک تہ اس پہ تمہ دک تہ دان اس پہ تمہ دل تہ دان ہے تو ان پریشانی تل آرام کر ہے انسان صبح چھو آسان سان دروازن پہ آم قرآن مجید کرن بیان وعم السائل فلا سائل آس تمس گھس نک دن زہ سوال کرن ولس گھس نک دن دکہ
کینت کی گھس دین اگر نا چندس کہین آس تیل گھس رتو الفاظو ست رخصت کر تمس گھس ون ات پہ ون ہے آز چھم نا چندس گھس دوبار عز تم دہ کر خوش الفاظو ست گھس رز یہ کر اگر نا کی آس چندس نت یل سائل آس اس حقیقی سائل آس آ بیاہ گو ان کار آز یہ بنوت اڑین آز یہ کار اڑو یہ بزنس بنوت تم مدرس کس ناوس پہ ادارن ہندس ناوس پہ غربت کس ناوس پہ افلاس کس ناوس پہ یتیم ٹرسٹن ہندس ناوس پہ لکن ہند مال لوٹن لکن ہند مال ہڑپ کر حالانکہ یہ لکن ہند مال ناجائز طریقہ ہڑپ کریں یہ ٹرسٹ وال استن یہ ادار وال استن یہ کا مولوی استن یہ کا مفتی استن اس لکن ہند مال ناحق طریقہ ہڑپ کر نارس من شیر امس ذات ذل جلال حضرت اللہ ام سن ٹھکان سے جہنم اس رسید بک آس لکن برہ کن پیش کر بہ ٹرسٹ چلاوان بہ ادار چلاوان گڑ گئی یہ گھر پتہ گھر ادار یہ بنو بیا مصیبت یمس نام ملان سہ رٹان آفس بازرس من یکدم کھوڑنس ادار بورڈ کیا ات ذریعہ آمدنی سہل تسان لک تن وچان ہور بن کی کتن دین کمس دین کس مستحق اس آو مائک لاجن دہس سہ گاڑی مائک تھوان لگت یہ ترین ساسن تیل زالان گامن دہن کرین چکر روپیس ترہ ساس کرین دہس جمع یہ کار بنوت اڑین اللہ تعالیٰ بچن امہ نش رب تھین پانس سوا کنس ہند محتاج کنس متھین اللہ تعالیٰ پانس سوا ات دارنس اگر کن سات ضرورت پی پنس ذاتس علاوہ متھین رب کنس محتاج اس گھو نا ات دارن ول آس اس گھو نا بنم ات بن اس گھو پیٹم ات بن بنم ات گو رٹن وول پیٹم ات گو دن وول بذریعہ میڈیا چھس بہ یژھان گزارش کرن تمام تمن ادارن تمام تمن ذمہ دارن تمام تمن مفتیان کرامن تمام تمن علماء دینن یم ادارن ہندس ناوس پہ ٹرسٹن ہندس ناوس پہ یم سکولن ہندس ناوس پہ کرن زکات رٹن پتہ یہ زکات تات مدس من ہیکو نا صرف کرت کیا نہ سچ الگ کت پتہ یہ تات مصرفس من خرچ ہیکو نا کرت کیا نہ ہیکو نا کرت سچ الگ کت تمن چھن تات سچ کہیں سروکار تمن گس مال بنن تمن گھس پوس بن وارہن جائن آئی وین و رٹن گاڑی وی رٹن گاڑین من پھیرن رسید بک ہے ہے گامن من ہے یا گامن من ڈنڈور پیٹن ہے بیمار ضرورت من زکات دیو حاجت دیو صدقہ دیو خیرات دیو پتہ یل تم رٹن آئی تمن ادارن اس کہین ایڈرس یم ادار تم بروہ کن پیش کرن یم ادار خاطر چند جمع تمن ادارن اس ایڈرسی کا گڑو وچھن انتخاب ازو صحیح کرن یتن رقم دمو یہ سون رقم واتیا ضرورت مندس تام یہ سون رقم واتیا حاجت مندس تام یہ سون رقم واتیا مسکینس تام یتیمس تام اس رقم دون ات رقمس کان فائدہ تہ کن کہین کان ثمر امیک وچھن کن کہین کن سون رقم مہ اللہ بچن ضائع گھن یہ مہ غلط کامن لگن ات مہ ذاتی منفعت یم تلن یمن چیزن ازو سٹھا زیادہ غور کر تاز ونکس حالات زبردست پیچیدہ یہ کھان تین دین کس ناوس پہ اس بے وقوف بنو مگر اس پہ بے وقوف بن اسلام ہمیشہ دپان عقل ہند استعمال کرو اس پہ پنہ دماغ صحیح استعمال کرو یہ ادار اگر ات قابل ہیکو دن اگر یہ ادار ات قابل گھس معذرت کریں یہ گھس معذرت کریں یہ گھس دین یہ گھس نا دین کی علی رضی اللہ عنہ سنس خدمت مز آو ایروی دپان مے دیو بس مسکین بس محتاج مے دیو کی ہمو فرموس یہ کہین اس پوز تہ ونس کہین اس کیا ات مزہ تر دہ گزران ثور دہ گزران ات عیالس دن خاطر آ ہے اس دپان یہ ایرو درا بڑ مایوس گھت کن سات تیون ادار ول مسجد ول فتح پورک آن خوش گمت دپان ہے مبس صبح ثور جمعہ ہت اور اس وس یہ اس پریت سات دپان کرو چند جمع ہے دیو ادارس دیر دارو تاون بیت المالس ہے ضرورت مند چھاس اس آز تید قریب اس وار محتاج پراران یہ مین روپیہ ساس ہت روپیس پانچ ہت ہت یہ مین اس کٹ تراوان امہ برہ یہ مین کٹ ہت مے اس رات ترالہ پیٹھ کرن فون میسیج اس مے اکھ کرن فون میسیج کرن دپن تہ فتح پور پیٹھ کٹ بٲگراوان اس یت محتاج گھر پانچ یمن نہ کانہہ چھ پرسان حال تلن وول اس کر تو برائے کرم پانچ کٹ تھی پاٹ دی تو اس پاٹ پرس دس پرس دس اس تمن پانچ کن اٹھ کٹ تم گئی بڑ خوش دور دراز علاقہ دپن تمو حض کور پور ورس تہ دعا
اس دس اخ کٹ پھتے پورک گو نفر تیار ام دت روپیے ساس اس امشن پتھے ات ساسس کرنوس لچھ بد دعا تم غریبن ہت تہ تہ وسو تھپے دپن اسو یس پریشانی انن تلت بہس نور جمعہ ہت بہس آور تنظیمی تہ باقی معاملات تہ تہ ترو لیف پش پہ دت شین بن درت اصل گو جان گو آز تام ون بیت المال بیت المال کن ذمہ دارن ہند خاطر دپان یہ لمحے فکریا ون تیار گمت ہاتھ ڈوڑ ہاتھ زہت کٹ جمع کرنے خاطر یہ اسا مسلہ کان روپیس پنچہ ساس روپیس دہ ساس روپیس پندہ ساس بہس رات اکس جائے اکس صاحبس کور میں صرف اشارہ دپن اگر ام نیک کام خاطر بہت رقم دن خاطر تیار رقم کور نم حوالہ دپن یہ نیز بیت المالس یت پہ ڈوڑ ہت کلو میٹر ہت کلو میٹر دور بسان فتح پور مسلمان دپان ہے امس پانس امس ویرکس یہ زانن اس بےوقوف شاید امس کیا امس پن مقصد ات من پن منفات ات مزہ زین مشا مل انتظامیہ برو کن بہس ورس نو روپیس وہ ساس یہ بہس دن لچھ روپیے یور زچھ روپیے یور بیت المالس تہس مہ تہن ضرورت نس بہ تہ پانسن ہند محتاج نش مے تہ ضرورت مفی تو شفی حضرت رب ال بس یور ہاتھ روپیے دم ساس مین اور وہ ساس آس مہن ضرورت تہذ نہ گھم زہ اللہ تعالیٰ تہ محتاج تھوان مگر افسوس سانہ خطر لمحے فکر یا سانہ خطر اس ادار پتم ور وری ہتھ زہت ترہت کٹ کر تقسیم آز گئی نا اخ کٹ یم ادار پہ تقسیم زکات ون دن صدقے فطر ادا کر ون دپان یہ تمل حساب دن کن بدل کی ستھ روپیے دن کن شیٹ روپیے بہس رات مسجد مز یو رات نیو اخ صاحب دپان بیس دپان ستھ روپیے کن شیٹ روپیے گوی ون صدقے فطر شیٹ روپیے دس پان پتہ ملازم کیا رب سم قسم ممبر رسولس پہ سو ون سو قریب روپیس نمت ساس نمن تنخواہ نمت ساس روپیے بہس بروہ کن بی دپان بیس شیٹ روپیے گوی صدقے فطر شیٹ شیٹ روپیے دزی اتی کورن حساب دپان اس ٹور یہ مسجد مزے کر حساب زور زور دپان اس ٹور بس دس حد ٹور شیٹ شیٹ ضربہ ٹور دپان یم گئی زہت روپیے اتی تلن ڈوڑ ہاتھ دپان ہے یہ صدقے فطر دن صدقہ دتن اتنی زڑ حض والن نکھ تت آو ون اخسا دیو کشمش مز وشک مز کھزرو مز وی گو ٹھیک اگر اس بت مز تمو اس بتائی کھان ٹھیک اس غذائی اجناس کران یہ سو استعمال بتائی نت صاحب نصابن ہند خاطر بہتر یم دین کھزر اخسا کشمش اخسا یا دین وشک اخسا اخسا گو قریب ڈائی کلو یم دین ڈائی کلو کھزر حساب صدقہ فطر یم دین ڈائی کلو کشمش حساب صدقہ فطر کھزر کلو پانچ ہتھ روپیے امیک مطلب گو یل یہ ڈائی کلو کھزر حساب صدقہ فطر دی ہے امس بٲژس کھسن کم از کم روپیس بہ شیت ساڑ بہ شیت روپیس اکس اکس بٲژس صدقہ فطر کھسن مگر یہ اس پش پہ ترومت شین دین اس باسمت یہ عارضی چیزا اس کیا چھ اس مفت ملومت دین اس محنت امہ خاطر پیمت کریں اس دمو بہ شیت اگر نا بہ شیت کم از کم ٹور ہتھ پانچ ہتھ گھس اکس اکس بٲژس صدقہ فطر کریں ات تہ حساب یہ بانہ حساب بت بانہ حساب دن تیل بت پلیٹ گھن شیٹھ روپیے بت پلیٹ چھک نوڑے کھانا کی ات سک سنان تہ کھان من ماز پھولا تہ کھان من کوکر پیسا تہ کھان من بریانی تہ کھان تیل اگر تمہ حساب تہ دیکھ کم از کم دہ ہتھ ترہ ہتھ روپیے اکس اکس نفرس ربن یہ سوزمت دہ وی گو اس بچار تنگ ات یمس ات تنگ اگر سہ ہتھے ہتھے روپیے دی سہ کافی رب کر تم سن سی تی قبول رب کر تم سن سی نظرانہ قبول یہ ہاو ایروب سوال کور دس مے کہین گرس مز تی معاملہ آن کی تی مزہ پیون ٹور پانچن دن پھاقے روزن سائل درا واپس مگر سی ونس علی رضی اللہ یاد تھز قیامت دہ بہ کر رب العالمین شکایت تمہن احساس آن اگر بہ تہ ونہ قیامت دہ آ بہ کرو شکایت تہ تہ آئیو زکات یہ ساری صاحب زکات ساری صاحب زکات کما ون بہس نکات لائق کی بہس یم یت بستی واقف آس ما یہ کھانا فردہ ما گنے چنے کی افراد ما نت ساری بستی زکات قابل کیاز پانچ ہت تو پانچ نمت گرام چین نصاب پانچ شیت گرام سن نصاب اگر اس پانچ ہت تو پانچ نمت گرام چاند حساب لگاو یہ بن ثی تر ساس روپیے یا ترہ ساس روپیے اماؤنٹ ورس ترہ ساس روپیے گھر میں جمع آن سہ کس گھر یت من روپیس ترہ ساس ثتی ساس ورس جمع آن یمس یوتا رقم وری پہ ورس موجود آ گھر مز یہ صاحب زکات کڑتو پنس مالس زکات کڑان چھوا
دین ونن گو پوز اہل الحدیث آسن گو پوز ریش تھون گو الحمد للہ ٹھیک کلس پہ ٹوب گڑو ہر ادا رفلیہ دین آمین بلجر یہ گو ٹھیک یت پن نماز چی فرض یتھے پن زکات فرض نماز پڑھ زکات دیکھن ابو بکر صدیق سندی فتوہ مطابق جہاد فرض اونٹ اس نبی صلی اللہ علیہ وسلم زمانس مز بدوی دیوان اونٹ تم اس دیوان سو راز ہیت ابو بکر صدیق رضی اللہ عنہ دورس مز یل زکات مسئلہ آو تمو دوپ اس پڑھو نماز اس کرو حج اس تھو روز اس مانو توحید زکات نے فرمایا یاد تھجو قسم چھم رب سن قسم چھم رب العالمین سن ابو بکر صدیق چھ وانن اگر زکات مز اونٹ اس و دیوان اونٹ دیو دپیو رز دمو نہ کی تک پٹھ کربو تو اس جہاد جہاد کر تو ابو بکر صدیق رضی اللہ تعالی اس دپن اشات تنگی گرس مز آسن دہ لچ پندہ لچ وہ لچ موجود بینکس مز نا حض وچنا ڈپازٹ ات ما ہکو دیت ات تھی کڑن اس رقم موجود چھ گرس مز ات چھ زکات کڑن باغن چھ زکات کڑن دان چھ زکات کڑن پرت اکس تت چیزس یت اسلام ون زکات چھ کڑن تت چھ زکات کڑن ث پت مانک یا دعوا گو پوز اس پھلان اس احناف اس جماعت اس اہل الحدیث اس پھلان اس پھلان فلان و فلان مگر عملی میدانس مز ثابت کرت بس واقعی امتی جناب محمد رسول اللہ دراو یا علی قیامت کی دعا سے اللہ تعالیٰ حضب کن مین شکایت اگر بہ تہ ونو کہ قیامت مز کرو ربس شکایت ہے کچھ کچھ گسن چھ اس اچھا گڑ قیامت پہ یقین اس دپان ہے سہ کس آو اردود گھ سہ کم وچ قیامت تمن اس یقین ات پہ حضرت علی رضی اللہ عنہ درائے نیرت چشمو ثل اوش نیرت پن غلام سوزم امس کرالو یہ ان بلائت سیل ام تر عجیب امتحانس مزہ دپان قیامت کی دہ کرے ربس نش شکایت یہ ان بلائت آو بلائت فرمس اے سیل یہ کیا ون سے یہ کیا امتحانس مز تروت حضرت علی رضی اللہ مے ون امی مے چھ کہین ام پت کورک اندر گن آلو فرمک اتھ مین زرہ یہ دولت امس گرس مز موجود زرہ گئی جنگی وردی فرمک یہ زرہ کڑو نبر یل زرہ آئی نبر کڑ یہ امس سرمایہ گرس مز زرہ یہ کرک امس سیل سوال فرمس رٹ سیلا گس کن مین زرہ بازرس یہ ای رقم سہ گوی ثے دپان سیلن تج یہ زرہ یہ جنگی وردی درو ودن ودن کور سالو حضرت علی رضی اللہ عنہ فرمس سیلا واپس یل واپس آو دپان کیا حض فرمس یل بازر گس ہکی زرہ کن یلی بازرس من زر رکھن اخ سائلہ یاد تھزی زر رکھن زن نہ ہرگز تے کم اس قیمتس یہ زر رکھن زن نہ کم اس قیمتس بڑی اس قیمتس کن زن بڑی اس رقمس کن زن یہ زر رکھ سائلن کو عرض کیا زیاز یہ شکی ہیں خاص زر رکھ فرمائے سائلہ چا شوین معلوم یہ شای سائی زر رکھ یہ زر رکھ لگت میں وار ہائی پھر دفاع شوی کرمت جناب محمد الرسول اللہ یہ شای سائلہ عام زر رکھ یہ شای عظیم زر رکھ زرہ لگت چھ مے دفاع کورمت جناب محمد رسول اللہ ثے تروت ہسا جیب امتحانس مز توہ دس مے ثے یہ زرہ نت چھ بڑ قیمتی زرہ یہ اس تہند معاملہ سون معاملہ کیا یلے سائل یوان اس دپان ہے ام تج پریشان مسجد انتظامیہ آو دپان گھر پتہ گھر چھ پھیرن مے تہ آسن وارا یہ دپان دپان ہے یہ چھ پریشانی انن تلت کالے اعلان صبح اعلان واللہ چھ سو خیرس کن بلاو واللہ چھ سو جنتس قریب یژھن تہ کر بہ دپان اس گوس رب تھون جنتس مز ہمسائے پانہ ون ربا دت ون والس تہ جنت ربا دت بوزن والن تہ جنت بہ کر بی گزارش یمس زکات چھ بقایا سہ کر زکات ادا یمس امہ علاؤ صدقہ فطر چھ دین چونکہ اس یہ اجتماعی طور یہ کرن جمع پتہ کرن تقسیم تہن صدقہ فطر چھ تقسیم گھن عیز برو انشاء اللہ امہ علاؤ کر بہ سارن ذمہ دارن گزارش یم یتن یتن چھ اس پن سری ذمہ دار رمج ٹور چھ باقی محترم سری یتن اشرف اشرف صاحب یہ دوشن کھوڑ بی رکن جمعہ پڑھ حض یت اگر ان وقت آس اور اگر نا وقت آسک تیل ترین کوشش کی منٹ اس دنس اس کرو مشور یم وری روزا کٹ ٹھیک دین کن اس دمو نقدی پونسہ اس کرو مشور پان ون یت اس پانچے ساس آن دہ ساس آن اس رکاو نا یہ کم یہ پروسس رک نا کی یہ روزو اس کران بالخصوص یوتام بس یتن توتام روز یہ جاری ان شاء اللہ ہاں پتہ یم سات میں آس یہ رزق دان آن اختتام بیس کن جائے آس گھس پہ تھی پانس تم تھی آزاد مگر بہ یوتام یتن چھس توتام روز یہ سلسلہ جاری کیا کرو عید اس گھس باقی ہند عیز ہند خیال رب دینو بوزن پتہ عمل کرن توفیق رب تھی جماعت سلامت حاضرین سلامت و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.